تعملي خلي يلعب خلي يلعب جودي روح على جودي روح امين الا ديوغالوك ليلك شريف حناشي ساكي شغل سي با جوست ان هوماج باسكو مو شريف حناشي نورمالمون يستاهل يستاهل بوكو بلوس كو سا دونك اون افي جوست ان ماتش غالا اونتر لا اس تي او لي دو ايكيب كي ا جوي دون لي دو ايكيب دو سا كارير دونك اون لوي رون هوماج Chérif Hennachi, c'est un monsieur qui a donné toute sa vie pour le football. Il a donné toute sa vie aussi pour la JSK. Donc un hommage pour lui. C'est un grand monsieur. Asnini Yathirham Rabbi, Inch'Allah. Asnini Yaqlaq Zagi, Bach, on va honorer, Inch'Allah, ce qu'il a fait pour ce club. Et Inch'Allah. C'est quelqu'un de compétent, c'est quelqu'un qui a aimé le club. Nirthid à chaque fois, il a donné toute sa vie pour le club. نساجد يون واس يكشف ان سايق يغيد جمع شريف الله يرحمه ربي يون برقاز يعني اين دني يوقف لاس دروس اتند البلماري ساكين سي لا يهضر الفلاس دونك يون برقاز يخدم يكجمع يوك ينفرج لا جياسكا وثني الصفرقه راه كونتر يصفرح يوك ثمور في الجزائر سلي تيتر وكي دي بوي لا جياسكا دونك اين ناس نخدم دروس دونك اين دني دروس يون برقاز يدي في كانوك الروحي سي الجهدي سي لا جياسكا يجا خميس بور لا جي اس كا دونك اش تقول قرات نتو دونك كنت قرار بلي كساكين رئيس تجميد وكن كان الغاشي اتي دمكتين وكن دمكتين ارقازاكين يدي في كان يكتو دارتي لا جي اس كا اما ذا ميورير اما ذا مزبر يعني ما توالي البالمار ساكين توالي يبوي لي تيتر طونك ذا ميورير يبوي لي تيتر داغن وطونك ذي مزبر في تربع لا جي اس كا دونك ساكين نخدم جو في با دير ان هوماج باسكو ارقازاكين خلال نخدم يوم نوماج مقارن مليح مليح دونك وكن كان الغاشي سي بور كو نول نوبلي سورتو سا ودنيني نكون يا ساكاز دنيني فلاس يا فور ربي ان شاء الله امكاني سدي الجنة ودي فيك ربي صبر يا مولاني سولا نكون يعني ديون يوني مدبر ام قران يروح انت ربعت لا جي اسكا وشكرا يعني الا وين نقزم رانا دي خدمه نخدم ان شاء الله ندو الكوفريديس ونخدم اكني سلام من فرجنا تربع في لاجياسكا اي بان اجوردي سي سان غالا بور مو اي بور نو توس مو شوف حنا شي سي اون ا ريبوندو بريزون سان هيزيتي سو بال سيت بال اوماج مو شوف لا جوي دون لي دو كلوب اكيد اون لا فيل دو تيزي وزو لي سول كلوب دون سا في كي لا جوي Et on a fait un test pour nous. On remercie la JSK pour cette invitation honorable. Ça, on n'a pas encore commencé le championnat, mais c'est un très bon test pour nous. C'est le dernier match amical qu'on joue.
Inch'Allah, on va faire une saison pleine de réussite, Inch'Allah. Eh bien, Fahmi Chef Hanachi, c'est un président qui nous a touchés. Il a fait beaucoup à la Gisca, il a fait beaucoup à la ville de Tizi Ouzou, il a fait beaucoup à la Kabylie en général et à l'Algérie en général aussi. Moi, Chef, c'est une perte pour nous. Moi, Chef, c'est une perte pour nous, c'est Ahmad Ben Inch'Allah. Et Chef, si on continue comme ça, on ne va pas en finir. Quand on a coup d'histoire de Chef, on ne va pas en finir. Chef, il reste Chef. Malgré il est décédé, il est toujours dans notre cœur, il est toujours présent pour nous.